أبي بن كعب الأنصاري اتدبتنا ذا مباسه بوتا باسي سيراسات أبي بن كعب كين مغنقا بريسا وهيدا القرآن رسول جل غتب تكو أبي بن كعب اسم زيد وقف بيتني. زيد بن ثابت. أما سخني سكسي كان كاتب وحي الرسول صلى الله عليه وسلم. أبي كن أبي بن كعب الأنصاري كن بريسا وحي رسولات. وأحد عباقرة المسلمين تكو غرغد مسلم توتاتي غفتالي مسلم توتاتي. عباقرة جمع أبقر صفة لكل ما بولغ في وصفه وما يفوق شيء. والسيد سيدان كان يعني أبقر يعني غفتا جچو والكبير قدا جچو والديباج والتنافس اللي يعني كبير كسروغا. أيوه. وأحد أباكرة المسلمين تكو أكابر مسلم توتا الرأي قد تنافسني رومي فراش خنانيسني جان جتشو لغة ببلسوف. مرحبا تيجانية مالجد أبقري الفتنة يجو أنا لو نساء فتنة يجو. أيوة. أكابرة. كان عمر بن الخطاب يروي خوديسته عن أبي بن كعب خوديسته عمر بن الخطاب الشام بياغن ويسأل خيس قافته عن النوازل نوازل الرقافته بلا بوت تنرى بلا نمبوت ويتحاكم إليه جرساتي مرتي بربادا بر عمر جرى أبيت في المعضلات مسألة جبدو يسدر نفسي خيست إسابيرت مرتي بربادا تنكمي مرتي سنجيني أبي كاتب الوحيد. ابن حجر قاله دبيخنا ابن حجر من هذا الذي ذكر في الملأ الأعلى للرسول عليه الصلاة والسلام باسمه واسم أبيه؟ أين نمتشخن خدبتم في الملأ الأعلى جماعة قرر خيست ورسمي برت خدبتم للرسول رسول خدبتم عليه الصلاة والسلام خور رسمي مقاساتي في مقا أباسا دبتي أين يخر رسول في منصور مقاساتي في مقا أباتي. من هذا الذي أمر النبي عليه الصلاة والسلام؟ أين نمتجي نبينا ججمي عليه أفضل الصلاة وزكاة التسليم إذا كان صلاة جراته إذا كل سلامتاتس بأن يقرأ عليه القرآن ركر خربين جي أججي أين خربين نبي محمد أججي الركر يسر القرآن جي فقرأوا عليه خن رسول دوبر ركر. من هذا الذي كان أين إنخن خني عمر بن الخطاب يدو سيامو بسيد المسلمين جي دمين مسلم توتا قفتا مسلم توتا جي خن عمري سيام فلا ينازع خن ست مركنة في هذا الشرف صدركا عن غيزة أحد لم تكلن أن يسمى رومان قونه أين إنه الصحابي الجليل أبي بن كعب الأنصاري النجاري سنخنو صحابي قدا سن أبي بن كعب سن الأنصاري خبر مدينة سن النجاري جنبني سن يا نجار يعني سنجي كاتب وحي الرسول صلوات الله وسلامه عليه بريسا وهي رسولاتي بر. وأحد عباقرة المسلمين تكو. Akaabira gurguddaa muslimtootaatii bar. Wacalamun gaaraa bar min aclaamihim, ulamaa gurguddaa akka gaara, calamun gaara, min aclaamihim, gaarrota isaanii irraa ta'e, almubarriziina ay alfaa'iqiina, warra caalu san faa'iqootaani mubarriziina jedhan, faa'iqoota jechu. Barraza arrajulu faaqa ashaabahu fadlan jechuudha. Barraza arrajulu guujan baarizate, barraza faaqa ashaabahu, faa'iqa ta'e jechu. Mubarriziina jechuun faa'iqiina. أسلم أبي بن كعب، إني إسلامه حين وفد على يثرب، مدينة وقولفه وقو خيسما رفو يثرب، مصعب بن عمير وقو خيسما رفو. أسلم أبي بن كعب حين وفد، وقول في على يثرب، مدينة، مصعب بن عمير، أول مبشر بالإسلام كن قول رفو أول نما إسلامنا نما قمتشيسه. لكن أبي، أبي كن لم يكن بحاجة إلى داعي يدعوه إلى دين الله. اتهاجان كبو نما يام ياما يامو غرد ربي سيام سنتي حاجان لين كبو إنمو أيه أو مبشر يبشر غمچيسا إسا غمچيسو بمحمد رسول الله صلى الله عليه وسلم، كانت حاجان كبو أبيين كن. ذلك حاجان أبون كن واقع الكمال لأنه كان من العلماء النادرين، علماء النادرين الراتب، علماء نادرة قالي يجو حزق الكتابة في الجاهلية، كان برا كتبي بريسو تنبرا جاهلية خيست إسلام الأندرت، وأشبع الكتب المقدسة خقوسا نبر كتب مقدسة التي كانت عند اليهود والنصارى بركجر إنجيلي في توراتي غنا قوبسا بحثا بحثي قوبسا فتشوغا ودرسا قراتي غنا قوبسا يجو. فعرف النبي عليه الصلاة والسلام نبيخ رسوله قبل أن ينبأ وديف مندرت بيخ ودون من التنمين عرفه باسمه المحدد مقاسا خيساف وسنمسن سنين بيخ، وصفاته المميزة صفسا مميزات تاته تميزمتو تاته تانين الدقباتو تاته الدقيقة جبد سنين بيخ، وعلاماته ملتوسا الفارقة تنمخانين الدبافتو الوادية تيفباتو تاته سنين بيخي. فكان أشد جبت رسوله معرفة له إسبيخت أبيغا من أحد المقربين إليه، تكو مقرب ورئيسته فمرة أبيخت رسوله رجب. ولما خرج النفر 70 جري ترباتا مرني ترباتا نسن أقول به السابقون إلى الإسلام أقرأ إسلامنا تدبرسون من يسرب الراقوبان إلى مكة غرى مكة ليبايعوا الرسول عليه الصلاة والسلام، رسول أهدي قلوف بيعة العقبة أهدي بك قريمنا سنتاتسن عقبة بك قريمنات أهدي قلوف قوجي لكني تقولني منا سكسيت لكني بلاني أجت بكنا مغرت قريش نغرت أهدي رسول قلن وري مدينة بيعة العقبة. كان أبي بن كعب في طليعة المبايعين متدري تيمر أبي بن كعب متدري ور مبايع هدي رسول قالوا سنتيج. ثم إن الرسول الكريم عليه أفضل الصلاة وأزكى التسليم رسول ربي أنا قال من سر التاجرات هنا قديمة وجوجلو إلى المدينة المنورة وجوجلو هجيرة اتخذني قولته أبي بن كعب كاتبا له بالرئيس قولته. فصدرتني أرقمت عهود النبي الكريم صلى الله عليه وسلم وعقوده أهدين ساتكما إني أرقمت وأعطياته. وكتبه مال ما يؤتى من مال. ايوه اكس وأعطياته وكتبه دبدابيلين ساتي في waan kenna waan damoosaati. Ucxayaat hogguu damoosa ni tahe. Fasadarat ni arkamte cuhuudu nabiyyi wa cuquuduhu ahdii rasuulaatii fi wa ucxayaatuhu waan wanni damoosaatis damoosa isaatis wa kutubuhu dabdaabbeeleen isaatis muzayyalatan guutamtuu taate متممة باسم هذا الصحابي الجليل. خنماني زيلم تقرب وداتي كتبه فلان بن فلان أبي بن كعب خنان زيلم تيجو زيلي تنقرق جلا كتبا سنيني زيلي جان بلقاء سلاكز متممة جتو مزيلة متممة باسم هذا الصحابي الجليل. دبداب بينيس دموسين رسولي إرجوس نما إرجوس إسا كتبه دموسين كنا غنمو جلت مقاسات تمتمت يجو عطياتها في عقود أهدي رسولي نما خطبوا دموسين ني خطبوس دموس يجو عطيان وكتب دبدبيلين ساتيس مزيلة قوتمتو مقاسا بي خناتيني قوتمتي أبلو كتب بيدي أبلو حيث كان يكتب في زيل كل كتب آخر كل دبداب بيتي خطبوا تيبر حيث كان يكتب لأنه حيث تعليلية زني خطبوا تيني في زيل كل كتاب آخر كل دبداب بيتي خطبوا تي شهد عليه فلان وفلان وكتبه أبي بن كعب جاءت هكذا أنا خطبت له بركاتنا الرت أبلو في أبلو الرقع كرسولي وكتبه أبي كتبه. ثم درجني ديمه علماء المسلمين من بعد ذلك تشبه علماء مسلم توتاني ديما على أن يوقعوا فرمسيسو رد ديمه درج علماء دبيخنا رد ديما من بعد ذلك تشبه إيجا أبي كخاتب واركان أن يوقعوا فرمسيسو ما يكتبونه وأن كتبا سم بقولهم جتش سانتين فرمن كتبه فلان جتش خنان أبلو كتبه. وإنما فعلوا ذلك وأني خنا خطبني في توقيع خنا فرماتنا تأسيا هدموا في اقتداء بأبي بن كعب رضي الله عنه وأرضاه. ربي إسا جالت سر جالته إسا سوان جالت ربي آخر نوف جتش أرضاه جتش. ثم إن الرسول عليه الصلاة والسلام رسول قلد أبي بن كعب اتهد واتفنسه شرفا صدرك يتضاءل تكاتو عنده يسبرت كل شرف كل صدركاتو صدركا كل صدركا يسبرت تكاتو سني اتفنسه رسول قلد يا عنده كل شرف وأولاه إساف كنه أعطاه جتشولا ثقة أمنتي تتصاغر تكاتو أمامها يسيف لدرتي كل ثقة كل أمنتيتو وذلك سن قام تقليني ثم مال اتفنس شرفني اتفنس ثم حين أتمنه وقود قرتي إساء أمنه على القرآن الكريم قرآن قدا خنرت حيث جعله هجو إساء أحد كتاب الوحي تنو شرف أسياسي تكو بريسة وحيدة فأتيها له إسافني قدرمه أن يتلقى الكتاب العزيز كتاب خنا فلتشو قبتشو فلتشو كتاب انجفتا تيغنا غدا طريا جيدا هاريا من فم الرسول صلوات الله وسلامه عليه أفار رسول الله قبتو خنا إساق قدرمه له أتيها له إساق قدرمه أن يتلقى أفلتون كتابا خنا. غدا جيدا هاريا من فم الرسول صلوات الله وسلم. وقد تزوق ندندم أبي بن كعب ندندم من حلاوة القرآن الكريم مئة قرآنه قدفما خنا نرى ندندم مئة خنا ما لم يتزوقه وان سندندمين إلا النفر القليل نما واتقو من صحابة الرسول الأعظم صلى الله عليه وسلم صحابة رسول الله. فقد رأى في كتاب الله العزيز نأرك كتاب ربي انجفتا غنا أنا خيست أرك من روعة البيان عجائب بيان أركبه وقوة العجاز جبينة النفسيس إني بلغراسة النفسيس وسمو التوجيه إرشان نسا الفرمو لما كتلتنسا الفرمو إرشاداني توجيه وغزارة المعاني كثرة معاني الدمين معاني سا ما لم يكأيت إسا أركمي ني أركي رأى في كتاب الله العزيز ما لم يكأ واني نركمين على شيء وتكرت منه في الكتب التي كتابا التي دأب خل الزمه على قراءتها قراءتي سيرة من قبل ما دون توراة إنجيلس قرأي جرامي بريسة بحثي قرأي جيمي نقوم سجي بحثي في خناني وانس خيستين أركني قرآن خيست أركي ما لم يقع وان الرب بؤن على شيء منه في الكتب خطاب سنكيزت وان الرتين أركمني الرأركم قرآن خيست. لذلك تناف أقبل على كتاب الله قرآن ربي رقرق لأبيه بقلبه ولبه مترادف تكما قلبي ساتي في لب ساتي رقرق ليك وانقطع له جرساته بروحي وجسده روحي في قامانس حتى أصبح شغله الشاغل قرآن هنا انقطعت حتى أصبح كتاب ربي هنا انقطعت شغله الشاغل هجي ساتي سشاغلت انقطعت شغله الشاغل وعمله المتواصل دلقاسته ولك أبتو تاتي وراحة نفسه تيبو راحة لبوسا قرآن كرو راحة قلبي سادس ومتعة فؤاده كنني النساء تكما فكان يكتبه وحيا فكان يكتبه خطبته وحيا وحي حين ينزل به الروح الأمين جبريل سامبو على فؤاد محمد أن محمد رت سيد المرسلين قفتا ورقمي اندختي محمد يكتبه كتاب خنا قرآن خنا وحيا على وحيتين رب الراتي ارقما حتى ينزل به حين ينزل جبريل بون سنجج وكان يتلوه خقروته أبيخ خاليا خبوسا فلا يقطعه عن قرآن الرواني سمر عن جرته إلا شغل شاغل هجين مشاغل تويوتا تملي لا من دوهتان ترى جلتشون قدمني تويوتا تملي أو نوم غير متواصل تكاوه الريبة ولد أبتان تين مقاتي لا بد منه خرى في الزنجير يوسن تاتي ملي واني سمران جرت يجو وكان يتدبره قلل لالته متعلما حال برتاته كان قلل لاله كان متالوت ومتفقها على فهماته جتو متفهما فهم العلم شيء والفقه شيء آخر. فقه في علمي والنبدي فرقي قلتي فهم حتى غدا متوتي من أوسك حملة القرآن الرجبة حملة القرآن حافظتوتا كتوت الرجبة حافظ القرآن بين المسلمين مسلمتوت جدت. فكان الناس يقولون نجان أرحم المسلمين إذا رحمة قرآن مسلمتوتا بأمة محمد أمة محمد أبو بكر الصديق. وأقواهم الرجبان ثاني في دين الله دين ربي خيست عمر بن الخطاب. وأقداهم مرتيسان بين المتقادين جدو قادو ونيت خر مرتيس علي بن أبي طالب. إيقا قضية ولا أبا حسن لها جان ما يست أروني تندبي علي جلني كن دينيدا قضية ولا أبا حسن لها يعني دبي جواته أروني ما يسقرت قضية ولا أبا حسن لها أكسي قاضي تنا بيه قادم ما تنا مرتي تنا بيه خيش إذا مرتيسان ثاني بين المتقادين جدو قادو ونيت علي بن أبي طالب. وعرفهم بالحلال والحرام الربيخ ثاني حلال حرام معاذ بن جبل. الله أكبر عالم الجبل معاذ بن جبل. وأعلمهم بالفرائض الربيخ ثاني فرائضة أين زيد بن ثابت بالرئيس وهيت بنيس قرآن الربرة كجاري. وأصدقهم لهجة الرقاد بتان ثاني لهجة لغة الإنسان لهجة. وأصدقهم لهجة الرقاد بتان ثاني لهجة جتون قوقتي أبو ذر الغفاري. أبو ذر الغفاري دا آمنهم أصدقهم وأوثقهم وآمنهم على أمة إر أمن ما نساني أمة محمد رت أبو عبيدة بن الجراح أمين هذه الأمة النبي جنسا أمين أمة غنا أبو عبيدة. وأقرأهم خير خنا هنا تلوفنه وأقرأهم لكتاب الله الربي خانساني كتاب ربي قرآن ربي خرق أبي بن كعب. وقد خطب الفاروق خطباني قوله عمر الفاروق ذات يوم من قابتك بالجابية جابية خطبة قوله جابية قرية غربية دمشق يا دمشق سوريا تجرت عمر صاحب توجه ولك بامه جابيت ولي خطبة قريت. فقال نجي أيها الناس من أراد أن يسأل عن القرآن نمني قرآن الرقافة فله فليأتي أبي بن كعب اتهادكوه أبي بن كعب. ومن أراد أن يسأل فرائدا نمني قافة فله فليأتي زيد بن ثابت اتهادكوه. ومن أراد أن يسأل عن الفقه فقه رقافة خفله فليأتي معاذ بن جبل. ومن أراد أن يسأل عن المال هريرة هو مريض كجايات هانت تلفونين كنابي يجوزات هوري بدمو غرا خوتي دغازا دي ربي يرني دمله عن المال فلياتني فإن الله جعلني عليه هريرا نغده واليا شومي نغده وله هريغنا قاسما خير نغده أخن ربي خير أنا رابسانا نايج قلنا ربي مو أخن ربي خير أنا قاسمي رابسانا نايج. وقد تفضل الله ربي انتلو على أبي بن كعب بمكرمة قدنا هزت سصوفته فؤاده والنساء خصصوفته شكرا لله رب شكري ربيتي وحمدا له حمدي ساتي جته. وأسالت خيافته عبرات إممان ساخت أنقلافته فرحة قمتشوف مالف بما أكرمه الله به وربي نسان قدس سنتقم مجوراف وابتهاجا قمد مخنيس بما أغدقه عليه وربي نرد أنقلاسه وخصه بيوان خربي نسان خصص خبتيسه من دون صحابة رسول الله صلى الله عليه وسلم صحابة رسولاتي أجت خربي نسان خبتيسه. ذلك سنقاميني همنا أن النبي الكريم عليه الصلاة والسلام رسول ربي نقا رحمني سر التاجرات أقبل ذات يوم من أسقر قال قافتك على أبي بن كعب الرت. وقال نجين إن الله عز وجل ربين قدت جبات قدت ربين أمرني ناججه أن أقرأ عليك القرآن قرآن سر قرأت يا أبي ربين قرآن رقرأين أنجه فاستشرف له نهي تتفي دبيتنا أبي وكأنه لم يصدق كوان الأقوم سنيت ما سمعته زناه وان قري سالمان دقيس خنا كوان الأقوم سنيت هي تتي مال جتنيه وقال الله سماني لك ربي مكان دويتما أبي بن كعب جيتما ربي مكان دويمو تجيني مكان دويتما يا رسول الله أو ذكرت دبتميت ومعان عند رب العالمين برد دبتميمو. فقال النبي عليه الصلاة والسلام رسولني جاني نعم إيه إن الله عز وجل سماك لي يا أبي مكانا دويتما أبي بن كعب الرتي قرأي سوراتنا الذين كفروا إرقرأينا أنجي. فاستطار أبي برريو فرحا قمتشونا شيه جتشونا. فاستطار أبي فرحا وجعلتني سنت عيناه الجسالمان تفيضان الأنقلاست من الدمع إممان الرا إممان بوي جتشو قمتشو بوتش سيبر قمتشو ربين مكانا دويتما أبي جيتما مكان إيه دلتي تكاجر جنبا روخنا شيخ عبد الله إماما وقو حديثة خنا بكتنا كرايسو شيخ عبد الله رجيتا بنا كانت تأرى رابادورين سيدو غافر رابادورين سنيور رابادورين أكس سيدو بتايبر برنا وجلون أين جي غغم بالرانكاري بويا دلتي بويا وسط مال غافر تجخر بيدو بتايخن رابادورين وكنو akkanatti si dubbata jennaan akkasi gaggabte jedhanii boochee bo'aa oolte jedhan akkasii maal hin boonye moo. وطفق لسانه الراني ساني سيني يتلجلج لقد سيني ياو وان دبتو الله لي الرمني سا لقد سيني بحمد الله والثناء عليه الحمد لله جت وغنا في والثناء ربي خنا فارس كل ليس كرر. وفي ذات مرة قافتك أراد الرسول صلى الله عليه وسلم رسولني فدي أن يختبره فتناقضوا فدي أبي بن كعب خنا فسأله إساني قافته قائلا على جون أي آية في القرآن آية خميت قرآن خيسا أعظم خمت الرقود يا أبي سبيرت خمت قد جين يا قرآن خيسا مي آية خمت قد جين. فقال أعظم آية في كتاب الله قوله تعالى جت ربي قلتيتي الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم آية الكرسي جنان. فسر الرسول صلى الله عليه وسلم رسولني جمده بإجابتي ديبسا سخنام وضرب بيدي الشريفة هركسا قدفمتو غناني أوي رسول على صدري قمسا غيسا أي ستقديس. وقال له ليهنك العلم دس يا قوت يا أبا المنذر كن يا سات يا أبا المنذر علم دس يا قوت جين يا ليهنك العلم علم دس يا قوت ديبسا بريدانا ديبس. وقد بلغني من مكانة أبي بن كعب صدركا أبي بن كعب في الدين كيس صدركا قباتشورا أنه كان نته أحد الستة تكو جرجاني الذين يفتون خفتوا قدن والرسول الكريم حي على رسولنا قال من رت أجرات جروني فتوى ورقد والرجهم فتوى قدو ودو رسول جرو قائم بين ظهور المسلمين ودو رسول دابتو جدو مسلم توتا ظهور مقحم. فلقد كان يفتي خفتوى قدو على عهد النبي صلى الله عليه وسلم ثلاثة من المهاجرين نمسدي مهاجر توترا خفتوى قدو زمن رسول خيست. Nam sadi muhaajira irraa. Hum eenyu isaan? Cumar bnu Alkhaxaabii fi Cusmaan bnu Caffaanii fi Caliy bnu Abi Xaalib. Wa salaasatun, nam sadi immoo, min alansaari, ansaartota irraa. Hum eenyu? Ubayy bnu Ka'bii fi Mucaaz bnu Jabalii fi Zayd bnu Saabit. Jahan kana jechuudha. Kun jara jahan kana fatwaa odoo Rasuulli jiruu fatwaa godhanii, Zayd bnu Saabit. Dheerate, ni dheerate. Haa, silaa achiin ma dhoyna, gaaf gaaf ni dhoyna, gaaf tokko tokko.